बिस्मिल्लाह रहमान रहीम अस्सलाम वालेकुम ग्रानो कदरमंद कतुन को जमुदा ने वीडियो द आगे रुण द पार दे कम रुणा चे तेर काल द दुकानों के सरा अगस्त हुआ और आगा सरा डी पी सरा अगस्त हुआ दागे पमत के अगुता गवर्नमेंट चीजें दागु द पारा द 1000 रुपये ऐलान करे हो نو آغا پیسی کمرونو چی پارمون ڈکڑی بھی آغوی تبا پیسی سنگ ملاوی گی نو تاسو تاکو پرس کاس تاسو پا موبائل بانے دو 80 11 دا میسیج راغلے بھی کم چی پا سکرین بانے تاسو تخکاری گی نو تاسو با میرا بانے ہوکا چی خپل دا موبائل بزن سر واح لائے او دا چا پا نوم بانے چی تاسو پارمون ڈکڑی و آغا کس پا مدزن سر بیائے چا غا علتا لڑشی او خپل گو تو لگی کل چی تاسو دا موبائل ورکای تاسو با یا دا یوپون دا ترتزای یا با ایزی پیسہ کما دفتر چی دا آغی تزان سر دا میں خپل دا موبائل وہ سائے اور آغا کس بو زیر چاپا نو مانی چی تاسو آغا پارم ڈکڑے وی نتاسو تبا دیوی بوری پیسا بانی زر روپے ملاوی گی نو پا آغی کی دا پیسی تاسو تا ملاوی دیشی تاسو با دا میسیج آغوی تا او خیائے آغوی با تاسو تا دیوی بوری پیسا بانی زر روپے در کئی اور چکل تاسو تا آغوی پیسی در کی بیا واپس سے کہ تاسو تا یو بل میسیج رائشی نو دا دی با دا کنفرمیشن ہوشی چی آو تاسو تا دا پیسی ملاو شوی نو میرا بانیو کئے کو تاسو تا دا 80 11 نا میسیج را غلی وی نو تاسو دا میسیج ڈیلیٹ کوای ما اور دا میسیج دا زان سرا دا خپل نزدی یوپون دفتر تا یا دا غشان دا ایزی پیسہ کما دفتر چی دا غیت زان سرا دا میں خپل دا موبائل وو سائے اور آغا کس بو زیر چاپا نو مانی چی تاسو آغا پارم ڈکڑے وی نو تاسو تا با دیوی بوری پیسا بانی زر روپے ملاوی گی میرا بانیو کے ویڈیو شیر کے کم ارونا بائیگان زمیدار چی دی جنا حبر چا غوی ہم حبر شی اور دا پیسی دا غوی زائے نشی میرا بانیو کے ویڈیو مخی ضرور شیر کری سر اساس نراجب علم دا اللہ پامان حادو بادو سے السلام علیکم